السلام علیکم دوستو۔ دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ دوستو، اڄ ساݙے نال جھوک بدھ تے وسیب دے ٻہوں ہی مشہور شاعر سئیں خورشید بدھوی ہوݨی موجود ہن۔ تے میں انہاں دا ٻہوں مشکور ہاں جنہاں ساکوں ٹائم ݙتے۔ تے اڄ تھوڑا جیہا انہاں کنے انہاں دا کلام سݨسوں۔ اگر تہاکوں انہاں دی شاعری، انہاں دا کلام اچھا لڳے تاں ویڈیو کوں لائک کریسو، کمنٹ وچ ݙسیسو، تاکہ نیکسٹ اساں انہاں کنے سݨدے رہوں۔ تے نال اگر تساں میݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سارے کنے پہلے چینل کوں سبسکرائب کر گھنو، تاکہ آوݨ والی ہر ویڈیو تہاݙے تک پہنچ سکے۔ آؤ، مل کے سݨدے ہیں انہاں کوں۔ میں تہاکوں میں سرائیکی دا ہک ݙوہڑا سݨواوݨ چاہنداں۔ رسمی حال حوال کیتے، کل کٹھ ہا ڈھیر پچھاویں تے۔ کھل ٹوک مذاق دیاں ڳالھیں ہن، ہن تبصرے دور سچاویں تے۔ ہک شخص الاݨے مردے نہیں، جیرھے ڳبھرو بار ہن ماویں تے۔ منہ مٹیاں ننگیاں چھوڑ کرائیں، اعتبار کریندن کاویں تے۔ ولا ہک ٻیا ݙوہڑا ایویں۔ کوئی شادی ہئی یا منگݨا ہا، میݙے پیریں رسم دا بھنگݨا ہا۔ میکوں جڳ دی ریس کرݨ کیتے، ایہو چھیٹ دا چولا رنگݨا ہا۔ میکوں پوپا سینگی ݙیندی ہئی، میں کنگݨ کتھاؤ ونڄ منگݨا ہا۔ میکوں ہر شے منگ کے پاوݨی ہئی، تیݙی سیج دا ڈھانگا ڈھنگݨا ہا۔ ایویں غزل دے ݙو شعر۔ اعلان میݙے جیوݨ دے نشر کون کریندے، مضروب تے ضربیں دی کسر کون کریندے۔ معیوب نہ سمجھیں میݙے پلکیں دا عطیہ، پݨیال بنا پتریں دی خبر کون کریندے۔ ایں عشق کیمیاگر دا تھیا دان ہا ورنہ، پیریں تے لڳی خاک شکر کون کریندے۔ دیدار دا ہا شوق کمر کس کے ٹرے ہیں، ادھ رات کوں مونجھیں دے سفر کون کریندے۔ دیدار دا ہا شوق کمر کس کے ٹرے ہیں، ادھ رات کوں مونجھیں دے سفر کون کریندے۔ ہک یار نکھیڑیا ہا میں اکھریں دے الا تیں، یاریں کوں نکھیڑݨ دے اکھر کون کریندے۔ خورشید دا کم نہ ہا گھپ رات دا ٹالݨ، خورشید دا کم نہیں گھپ رات کوں ٹالے، بن بانگ بلالی دے سحر کون کریندے۔ ݙوجھی غزل دے میں ݙو شعر۔ کہیں لڑی اچ قطار سوجھل کر، میݙے راہ دا مدار سوجھل کر۔ ہن میں مسافر آں اندھے رستے دا، ہن تیݙے چندر چار سوجھل کر۔ کھوٹے کھرے دی پرکھ تھی پووے، کسوٹی دا معیار سوجھل کر۔ پار اروار ہکو رنگ ہووے، پار اروار ہکو رنگ ہووے، ایجھیاں ہک مینار سوجھل کر۔ کہیں خطبے دی کئو سݨیجے ہا، کہیں خطبے دی کئو سݨیجے ہا، کنڈ تے دشمن ہے یار سوجھل کر۔ اݨ ڳݨی کوں ڳݨی دا رنگ ݙے کے، اݨ ڳݨی کوں ڳݨی دا رنگ ݙے کے، بے شمار اچ شمار سوجھل کر۔ میݙی بندگی تاں بند ڳلی دی ہے، توں ہیں پروردگار سوجھل کر۔ اور ہک غزل دے ݙو شعر ٻئے۔ جتنا پیارا ہے پار سر کولوں، اتنا پاݨی ہے تار سر کولوں۔ سامݨے کربلا نظردی ہے، میں سنڄاتے سوار سر کولوں۔ میݙے پٹکے دی لاج رہ ویسی، توں نہ بوچھݨ اتار سر کولوں۔ کوڑ کہیں دا میں ݙیوݨا کائنا، دور کیوں تھئی اے دار سر کولوں۔ قیمتیں دے اتار پچھدا پئیں، چڑھ ڳیا ہے بازار سر کولوں۔ اور تیݙی خورشید کون سݨدا پئے، توں نہ اتنا پکار سر کولوں۔